زید عباس کمال دی طرف ہوں السلام علیکم منتظر مووی آلے دی او شلا ہر دم خیر ہوے اے بھائی ڈی جی خان والے دی فرمائش میں پوری کرنا نشے پی گئے نشے کر گیا اے بھائی ڈی جی خان والے دی فرمائش ہے لیکن مہربانی کرے سن سامنے تشریف لائے سن نشے پی گئے نشے کر گیا نشے پی گئے نشے کر گیا دے دعوا دہا جو دے
نشئ كر كيا